ٻہوں خوشی تھئی ہے جو اللہ پاک تہاکوں اس قابل کیتے کہ ساکوں ساراں کوں اتھاں گھن آئے وے۔ اللہ دا شکر ہے پئے تساں قافلے والے یکے مطمئن نہیں وے سائیں؟ بالکل، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اچھا قاری صاحب۔ اللہ ٹھیک رہے۔ اساں خوش آئے، خوش آئے، ساکوں ہر زیارت کروے، ہر جا پھرائے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بھلا ہووے، اللہ زندگی کرے بچیاں دی اپݨی۔ سبحان اللہ، سبحان۔ خوش آئے۔ میں خصوصاً انہاں حجاج کرام دا شکریہ ادا کرنا جنہاں میݙے اتے ٻہوں زیادہ اعتماد کیتے۔ اے میݙے کیتے ہک خوشی دی ڳالھ ہے کہ میں قاری صاحب نال آیا، میکوں بڑا ٹائم تھی قاری صاحب نال سلام دعا رکھے ہوئے۔ جی، کجھ دوست پچھدے پئن بھئی توں کیڑھے گروپ نال ڳیا ودے، کیڑھے قافلے نال ڳیا ودے، تے میں تہاکوں ݙسݨا چاہندا کہ ساݙا ہک اپݨے علاقے دا ہے پیا قاری اکرام صاحب، ساݙا علاقے دا نعت خوان ہے مشہور، ساݙا تاں فخر ہے، ماݨ ہے، تاں ساکوں ٻہوں خوشی ہے پئی کہ ساݙے ہک علاقے دا ماشاءاللہ عالم دین وی ہے پیا، ماشاءاللہ مدرسہ وی چلیندن، سبحان اللہ۔ تاں ساݙے قافلے the owner او ہے پیا، گروپ او ہے پیا کہ ساݙے گروپ دے نال جتنے دوست احباب ودن تے اے قاری اکرام صاحب ہن پئے ساݙے گروپ دے ممبران، اساں میں اینکوں سربراہ آکھ سڳدے ہیں۔ ماشاءاللہ قاری صاحب، ساکوں ٻہوں خوشی تھئی ہے جو اللہ پاک تہاکوں اس قابل کیتے کہ ساکوں ساراں کوں اتھاں گھن آئے وے۔ اللہ دا شکر ہے پئے تساں قافلے والے یکے مطمئن نہیں وے سائیں؟ بالکل، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اچھا قاری صاحب۔ اللہ ٹھیک رہے۔ اساں خوش آئے، خوش آئے، ساکوں ہر زیارت کروے، ہر جا پھرائے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بھلا ہووے، اللہ زندگی کرے بچیاں دی اپݨی۔ سبحان اللہ، سبحان۔ خوش آئے۔ قاری صاحب، تساں کجھ الفاظ۔ تکلیف کونی کہیں قسم دی۔ تساں کجھ۔ قاری اکرام صاحب اچھے بندے ہن۔ ماشاءاللہ۔ سارے سالار چھوڑ ویندن، اے چھوڑیندے کوئی نہیں۔ جی۔ سارے جتنے دوست احباب حاضر ہن۔ جی۔ بزرگ ہن، خاص کر کے انہاں دا خیال کیتے سی۔ بے شک۔ کہیں کوں گندا نہیں سݙتا۔ بے شک۔ سارے زیارت کرنے سے۔ ماشاءاللہ۔ میں تاں مشورہ سارے دوستاں کوں ݙیساں، جیڑھے وی عمرے تے آون تاں قاری اکرام صاحب نال آون۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا قاری صاحب تے بھائی افسران جتنے وی ودن تھئے نا، تے قاری صاحب تساں کجھ ساݙے ویور حضرات کوں جا۔ ݙیکھو، میں خصوصاً انہاں حجاج کرام دا شکریہ ادا کرنا جنہاں میݙے اتے ٻہوں زیادہ اعتماد کیتے۔ ماشاءاللہ۔ چونکہ اعتماد کرنا ہک مشکل کم ہوندے۔ بے شک۔ انہاں اعتماد کیتے، ساکوں ایں قابل سمجھے نے، ساݙے نال اے عظیم سفر کیتے نے۔ بے شک۔ تاں اساں وی حتی الامکان کوشش کیتے، ول وی انسان ہے، اگر ساݙے کول کمی کوتاہی رہی ہووے تاں اساں سارے حجاج کرام دے کول انتہائی معذرت خواہ ہیں، چونکہ نہیں، نہیں، کوئی حرم ہے۔ اللہ تعالیٰ تمام کوئی کمی پیشی کائنی۔ عبادات عمرے قبول فرماوے۔ آمین۔ اساں اپݨے طرفوں تاں پوری کوشش کیتی ہے بھئی سارے حجاج کرام دا دل وی نہ ݙکھے۔ بے شک۔ تے ساݙے کول محبتاں گھن کے ونڄن، جیویں محبت آلی جاہ تے ہن۔ بے شک۔ اللہ تعالیٰ تمام دی حاضری قبول فرماوے۔ باقی انشاءاللہ جیڑھے سڄݨ وی ساݙے نال سفر کریسن تے انشاءاللہ ساݙا پورا پورا تعاون ہوسی۔ ساکوں دلوں سکون تھئے، چس آئی ہے، مزہ آئے۔ اے میݙے کیتے ہک خوشی دی ڳالھ ہے کہ میں قاری صاحب نال آیا، میکوں بڑا ٹائم تھی قاری صاحب نال سلام دعا رکھے ہوئے، لیکن اڄ ہک مطلب سنگت، دوستانہ پیار محبت، میکوں اڄ قاری صاحب اے کم ہے کہ میکوں سوہݨے دی جاہ تے گھن تے آئے۔ میں بندہ ناچیز کہیں کھاتے دا نامی، بالکل وی۔ ساری زندگی ان توں تے پیسہ لائے، اڄ اللہ دا شکر ہے، سوہݨے دے در تے آئے کھڑے ہیں۔ تاں میں ریکویسٹ کیا کریساں، بلکہ خوش نصیب لوگ ہوسن جیڑھے قاری صاحب دے قافلے نال وی آسن، انشاءاللہ سفر کریسن تے ٻہوں مزہ آسی۔ اے ساݙے کیتے نا ٻہوں خوشی دی ڳالھ ہوسی۔ والسلام۔